حتوتات وزحيو بسوا حجر زين ولا سشجاري زخون بمجمرة جن بزسكفني في الزارة كم من أسات منفسك وقوات رزدوا لسبات منفس كاسكم خوني يقولون زبلون سبات مفتارو حزينة أنا خلاي سلسة جزيتو لي ليلة تخليتي تولد كلها نستغرق على سيلة زوج أخو الله إذا منفس زي أنت دول خون قوري يخل عن ديمقراطيكي منفس كاس زي كخوني يقولون زل جيجاديو جيجا يكونن زبلة نجر زخنا نجر بالي خيلي تخليتي in fact كساي كوين ينبر مفتحتاتي لزقمت كوني رقرب جزء بدن بيت تقوم كل مبر حوار علام أمرار هان محدران مخبار كندي روحات تجري زبل ناي كله عقم متقام بزخيلي معرارة جزء من محدر ناي كله عقم متقام بزخيلي من معرارة ፖለቲካው ተቀባልነቱን ምዕባይ ግልጽነትን ተሓታትን ንምርግጋጽ ካውንስል ብህጹጽ ይወደል استراتيجية المتات استعجل بزحت بالتمالف وتكارتا يمرح نهاية تقابلنا السلاسة محاور كساب تحتي يزرقح كاو حدنتنا نمدلال أبهرا وروحاتات مرداء مهنات انتهي نقبر زول حد 10 سنة يزغمت وانا الله مسوز الله جزي خالي جزي كورهو وانا نقرقل حزبي لنا هذي كم بهيرة كم حاجة تقرأي كوينا هنا خنا حسب زلنا زبل له حاجة تقرأي له زبي تقمع زبل تحسس بقى زلهم سبات كله كل يوم مسيت يبي أخوين كايز حيش زبل سباتهم كله كل يوم اسكي مثلا عتي غروب حزقن دلنا حمش عمت بيراوي روحاتي زقمت زله دلنا ويتبع لنا مثل عرسو السنة تشرشرين لنا كريت كفري سناينا ساحز كوخ ساكوين له حزي عقم يبلان حزي عقم زي بلان مخنياتك رأي استراتيجي رأي تفكلني رأي فوليشن استراتيجي زلو ما مرارها يبلان بوليتيكانا توكسيكي ما حدا خصها يكون له زي مرزما بوليتيكا نعريو حدا نخون كنت انكرين تلناها زي دليلنا نقر كنقبر مثل 10 سنة نخبر أنا مثل 10 سنة بزخنا من قدي كومبرومايز قبر يدلن عقمت اللي ناقل عامل تزليكا كم هزون متفعله صافينا ولينا هذا ملي عام ثلاث أنا عام خمي قرنا هنا شيء تحزي كلاي أفتح واحد كساي أنا نترك ساي زلني بعلو حوحاتهم جمجمي بس ويسه خمس خوينا زولا تفكلي بس مرحنا تزي كلقس له يبلي قل أنا أبغى الحوحات يكونكم جن 400 500 فاكت سم ويو كساز قرن برشو 400 شيء حوالات على النونزوليم نازي دوريها لو تخمس مالكا ما هي أساس تم راحتي بس في سميهم تم راحتي دي نايمة حين تقول كتمتين نايلهم بعلم أمينة ميم دي حكي مخا هو حزب بهاليدفاع دي زخنت مفتحيو صار ديمقراطيك يزي ثم نحوحات أولات يمعراريو حبي عقم كوي شو 400 شيحت نقدر فمون 300 شيح أبالن تليومون
እዞም ሰለስተ ሓማት ጊዜ ኣብ ትግራይ ነሰልፎም ክስለፉ ይመዓራረዩ ኢና ክንብል ዘለና ሓይልና ጠብጠብካ ኣብ ሕልሚ ኣይንበርን ስለዚ ሕዚ ንሕወሓት ዝምልከት ክሳይ ክመዓራረ ክንብል ኣለና ውናት እውን ከምኡ ይኽእል ዘለዎ ዝመስለኒ ካልኦት እውን ካልኣይ ኤክስተርናላይዜሽን ኣብዚ መንእሰይ ተስፋይ መንእሰይ እንድዩ ሳልሳይ ተወሊደ ኢለ ነይራና ሳልሳይ ዝተወለዱ ኩሉኻ ክመሃር ተለኹ እቲ መንእሰይ ዘምህረኒ እዩ እቲ መንእሰይ ግን ኤክስተርናላይዜሽን ሒዙን ኣሎ ሓደ ግዜ ሲ እንታይ ኮንኩም ኢኹም ዘይተዓብዩ እንታይ ኮንኩም ኢኹም ዘይተተሓባበሩ ኢለ ንሓደ ይሓቶ ሕወሓት ከልኪሉና ይብል እቶም ደደቢት ዝወረዱ ደርገፍ ክኢዶም ድዮም ከይዶም ደርገፍ ክኢዶም ከይኮኑ ንምንታይ ዘይተሓብሩ እዚ ትብዚ ዘለና ዓቕማ እንድሕር ዘይደለልካ ብዛዕባ ካሊእ ምፅራፍ ኣክቹዋሊ እታ ናይ ኢትዮጵያ ፖለቲካ ሕማም እያ መዚኣ መፅያ ዘላ ኣብ ዝሓለፈ 97 ሚኢት ክብል ተሎሲ እዞም ገሊኦም ፖለቲካዊ ይመፁ እሞ ሕወሓት ከምዚ ቲፒኤልኤፍ ኢህደግ ከምዚ ገይሩና ኢሎም በቃ በሎ ከለኹ ይብሉ ድሓር ኢህደግ ክኾን ፈልጦ ኢና በዲልኩም እኮ እዩ ንሕና ንርኢ ዘለና ብዛዕባኹም ክንፈልጥ እስኪ ብዛዕባኹም ተዛረቡ እስኪ ዕላማኹም ንገሩና እስኪ ከመይ እስትራቴጂኹም ነገሩና ይብሉ እሞ ይጅምሩ ክጅምሩ ተለዉ እንደገና ንኢህደግ ይፀርፉ ኣነ ንኢህደግ ብዙሕ እየ ዝነቅፍ ነይረ ብዙሕ እየ ፅሒፈ መብዛሕኩም ትፈልጡ ኢኹም ሕዚ እቲ ዝደለ ግን ንሕና መናእሰይ ምሁራን ኣበይ ኣለና እንታይ ጌርና ንምንታይ ዘይዓበና ክበሃል ተሎ ሕዚ ገንዘብ የብልናን ሰብሪ ገንዘብ የብልናን ከልኪሉና ሕወሓት እዚ ዓብዪ ኤክስተርናላይዜሽን ስለዚ ንምንታይ ዘይዓበና ንምንታይ ኸ 3 ውድባት 4 ውድባት ዘይሓብራ እዚኣ እኳ ዘይተመለሰስ ንህዝቢ ትግራይ ክምለስ መልሲ ክምለስ ሓደ ዴሞክራቲክ ዝኾነ ተሓሳስባ ክህሉ ኣሎ ሕዚ ሓንቲ ናይ እንደርታ ይልዕል ነይሩ ኣነ ኣበበ ጆቤ ጀበል እየ ንዓይ ዘይኸበረ ትግራይ ንኻልእ ይብልን ንእንደርታ ዘይኸበረ ትግራይ ንኻልእ ይትኽብርን ናይ እንደርታ ሕሱ ክልተልና ግን ዓድዋ ተጠቒሞም እዮም ዝብል ተኾይኑ ግን ብጣዕሚ ተሰሓተ ህዝቢ ዓድዋ እዩ ተጠቒመን ብናይ ሕወሓት ኣመራርሓ ኩሉ ህዝቢ ኩሉ በቲ ናይ ሕወሓት ኣመራርሓ ዝተጠቐመ እንተልዩ ኩሉ ህዝቢ ተጠቒሙ ብናይ ሕወሓት ኣመራርሓ ዝተበደለ ህዝቢ ተልዩ ኩሉ እዩ ተበዲሉ ዓድዋ ስክረይዋ ሓድነትና ዝሽርሽር ነገር እዚ ድሓር እዛ ናይ ከባቢነት ክሳይ ትመፅእ እንተላ ስልጣኖም ዝተሓደጉ እዮም ከባቢነት ሓደጋ ኮይና ምባል ጀሚሮም ከባቢነት ድማ መን ይጥቀመላ እዚ ክራይ ሰብሳቢ እቲ መንግስታዊ ሌባ ሓደ ግዜ ኣብ ሕወሓት ኮይኑ ስልጣን ይህልዎ እሞ ክወርድ ተሎ እንደርታ ስለ ዝኾንኩ ይወሪደ ይብል ሕዚ ኸዓ ገሊኦም ክራይ ሰብሰበቲ ካብ ከባቢ ዓድዋ በቃ እዛ ናይ ዓድዋ ዝነበረትና መንግስቲ ትጠፍአላ ይብሉ ኣሎ ህዝቢ ዓድዋ ካብቲ ካሊእ ብዘስተበለ ዝተጠቐመ ነገር ኤኒቲንግ የብሉ ተበዲሉ ክብደል እንተሎ ተበዲሉ ሕወሓት ብዙሕ ይሰርሐን ኣይብልን ሕወሓት ብዙሕ ሰርሑ እዩ ብዙሕ እውን ኣጥፊ እዩ ኣጥፊ እዩ ጥራሕ ሒዝና እንተኸይድና ግን ለውጢ ዝበሃል የሉ እታ ስርሓ እዚኣ ፅቡቅ ሰርሑ እዚኣ ፅቡቅ ሰርሑ ነው እታ ስርሓ እዚኣ ፅቡቅ ሰርሑ እዚኣ ፅቡቅ ሰርሑ ኣብዚኣ ግን ኣጥፊ እዩ እና እንታይ ማለት እየ ዓንቶ ልዕልያ ነይረ ብዘይካ ኮንቲኒቲ ቸንጅ የለን ንኣፄ ዮሃንስ ክነኽበር እንተኮይና ኣፄ ዮሃንስ ዴሞክራቲክ ስለ ዝነበሩ ይኮኑ ኣፄ ዮሃንስ ኣብ ናይ ትግራይ ክሳየት ዓብዪ ሮል ስለ ዝነበሮም ክነኽብሮም ኢና ግን ዴሞክራቲክ ነይሮም ብዝብል ኣይኮነን ቀዳማይ ወያነ ክነኽብር እንተለና ሽግር ኣይነበረን ኣይኮነን
كلاي ويانون بتي رجوع نرى لنا مالت حزن تاع أما نسي أتوقع زي عمات تولدي أو سرعة تولدي وذات أو نناي على الخريطة كن عمات تولدي عمات بمخانو مسلم وكلاسي خيدي كالر أنا زين ناس حزي أبسلطان انتلهون إذا ما نسي كم يجرنا نفسلطان نمصيو تمهور كم يجرنا نفسلطان نمصيو أبروسسي بحد جزيت ون كا الكا زدورة نجري يكون أبروسس جن كسايقين تايقين نحن خا تعبيته بيلهم بقى كوينات ودينا هنا كل نجري أبينا دحرين تاينا هون خير أتي مهور ناتجلله كافتو مهورون جن إتو إنتجريتي زلوا أكساي كافتو منقسي خون كافتو ودم ناتجلله إتو opportunist ورقة زلوا دكتور خون خلي بروفيسور خون خلي ورقة زلوا أنا كم هو ريولان ورقة زلوا ناتا خاخة بمتي إتو نايم ما انتجراي إتو إنتجريتي زلوا إتي لو تخمس زخيل ناتجلل خيدو جن ناتجلل ترحيل نبعلون نقلل خيدو نبعلي أقليل يلخق ساقبر الوت مهندسي في أشياء تشكينك هوات كالكيلات النيا زبل النجر كساتي حزي هوات قليلي هو هوات كقلقات الخوينيركا برها خصت له ود 10 عامت ود 19 عامت برها وصيو بالليل وصيو زي أوزع 10 عامت نورا ود 15 عامت ود 10 عامت ود 10 عامت ود 30 عامت نورا بقى هوات كلكلاتن يلون دحر لا تزل كوينو زي نحز زي كونس نقدميتهم كنت فينا سلازم أنت أتهمه وأنا مفتاحيتها شجرتنا كلنا حدا نخون تقولت لنا مسرتاوي مسلات نايت تقراي ناي كله خبر الله إذا خبر كسات كله الله يا تمام ما خلا نخبر حزب جن كتايو رأي ولا بوليسي ولا استراتيجية ولا ناتنا قرنا ينخسين قبل زلنا لازم نزات لنا تم مفتاحيتها كا تنعنتو ناي عاصم باختاز ولون تم قالوا تكم زولكم انا وينكم الى نير قرب ديس اورغانايز كنا بدن بيقراوكون مسل حزب يكبر كاب تحتي جمر كاب تحتي اتكبر كم دلا يشرح الخنتات نفكر لنا تفاطمه كم دلا يشرح لك تفكر لنا اتكونما كم دلا يشرح له زخل كنتات كله له تقالتي بعل هابتي كم دلا يشرح الخنتات كم عام يشرح الخنتات بتقر له كم زبل مدرخ يزر لنا هذا حزي حدث مالسي صاركان حواحد كفرس بيلوس خاونا مسؤها خاطب حالي بلن كاو دياسبورا ايمو بي اتش دون لهم وا حدث صاركان كم يجي حواحد زفرسا بارتي ولو سراويتي ولو أفتح منقص ولا كتليو وانا خوين كواتز نبرز حدا نجري تحرر بيه صار كان تايلي له حسابك يقريبو حسابي فرصات بيلف الحار نبزن مفتحتها زولنا تلاعيلو إذا أنت بهال كونسل بهال كون مفرسيها متبيله كم يجرى تفرسان كلهم بوليتيكا ودتات أخيكم كلهم محاورات أخاخيهم سيم كورو بزعات تجراي يقوى ترني من قصة كوي قوى ترني كوي زول الله هم يجرى تفرسان الحار نايتي سيفل سيرفيس لو تقول يتم تجراي زلوا بدل بسيفل سيرفيس بدل زلوا مس قلت كله بحريو واي ما ترشوا خمون هو لو تعمل الخينو هذي حدش حساب نزمت مسلم نفهم قدمي 10 عامات جميرو ودب حميقه تبالاشو يا تلا خلو تلو تم حزي ودو كفرسيو زلو نصادكان كوسكوس ناولو ناب صادكان يزلو مزيناس انا حزي انا كو تساتف كلها صادكان ندحنا ودب يلو اب 3 خصاي تساتفه
سلسته مرحتي عبيت بوليتيك رو مرحت مصير ودبنا دحنا كل تلوس ناب صادقان يوم كسكس زول حزي ودب كنا دحنا ህዝብ ትግራይ ዋና ነገር ካ ህዝብ ትግራይ ከነድሕን ለውጥታት ነምጽእ አንተ ዘልቆ እዩ ለውጥስ ኩሉ ዘሎ እዩ ስለዚህ የተረዳየ ክሳሕ እዚ እምበር ካብ ምስኣተን አዲስ አበባ ጀሚሩ እዩ አትሊስት ብዙሕ ክራይሲስ ነይርዎ እዚ ክራይሲስ እናረኣናዮ እናኣረምናዮ ይከና እናንተ ኣይቱ ዋና ነገር ሕዚ ኩላ ክንደፍእ ኣለና አንተውን ቢሊዮኔር ክራይ አካብነት ሽግረሎ ተባይሉ ክራይ አካብነት መንግስታዊ ስርቂ ካሊው መንግስታዊ ስርቂ ሲቀየር ንማሕሾ መንግስት እስከምዚ ይኹን ሲቪል ሰርቪስ ኮንትሮልስ ውድ ከፍርሲ ሕዚ እዚ ውድ በዚ ካብ ውሽጢ ተዘይኮይኑ ካብ ደገ ይፈርስ ውናት ኩሎም ተዘይተኣሲሮም ኣብ ክሳት ተዘይኣትዮም ኣይፈርሱም ፈርስት ኮይኖም ባዕሎም ግን መንፈሶም ግን ቅፅል እቲ ናይ ሃገር ትግራይ መንፈስ ሓደ ኦልተርናቲቭ ንትግራይ ኮርስ ብሕታዊ ኦልተርናቲቭ ዝብል ነገር ፀረ ዲሞክራቲክ ንሓንቲ ዓባይ ሰበይትን ዝሓዘን ከይደ ቅድሚ ትማሊ እሞ ዝበላኒ ብልሞ ክውድእ ሃገረ ትግራይ ልናስ ሃገረ ወንበር ኮይና ዓባይ ሰበይቲ ዝገልጾ ዘሎ ንትግራይ ዝገልጾ ነገር እዚ እዩ ይኾነ የለን ኣብ ጉዳይ ትግራይ ልምልከቶ ሓሳብ ካቀርብ ሓሳብን ሓሳብ እንዳተለዋወጥና ንትግራይ ዝጠቅም ነገር ፊልትሬት ገይርካ ንምውፃእ ምዃኑ ረዱ እዩ እዚ ኢለ ኣብ ተወሰኑ ነገራት ተወሰነ ሓሳብ ክብ ኣብቲ መጀመርያ ኣካባቢ ስርዓታዊ ለውጢ ክበሃል እንተሎ እንታይ ማለት እዩ ስርዓታዊ ለውጢ ማለት እንኮላይቲ ባተሓሳስባ ተዛብዕ ናሬሽን ተሃልዩ እውን ምስትኽኻል ማለት እዩ ስርዓታዊ ለውጢ ማለት ናይ ኣተሓሳስባ ለውጢ ማለት እዩ ጥራሕ ፖለቲካ ፐርስፔክቲቭ ጥራሕ ኣይንውሰዶ እዚ ሕብረተሰብና ንውሕ ዝበለ ግዜ ህዝብና ከም ኣኻ ዝበለ የለይ ስልጡን ህዝቢ ዛዕድ በሃል እዚ ናሬሽን እዚ ክቕየር ነይዎ ስልጡን ላተባሃለ ልመፀ ናይ ሓደ ኣካል ሓሳብ ስለልገዝእ ስለነበረ ስለለይቃወም ከምዚ እንዳበልና ኣብ ዕሾ ክነደቅሶ ስለዚ ትክክለኛ ናይ ህዝብና ምስሊ ለሎ ሊሚቴሽን እውን ተረዲእና ብኣግባቡ ሕብረተሰብና ክንሃንፅ ክንኽእል እኒሀና ክንሃንፅ እኒሀና ሪሊ እቲ ሕብረተሰብ እንታይ እዩ ድብል ብጭቡጥ ኣብ ኣኼባት ኣይብለና ድሕሪ ኣኼባት ኣይብለና ልብል ነገር እውን ብደንብ ምርኣይ ከድልየና እዩ ኩነታት ከም ተለወጠ እውን ምርዳእ ከድልየና እዩ ኣብቲ ሓንቲ ወይለ ሓደሽቲ ፀገማት ብንቡር መንገዲ ኣይፍታሕን በፍጹም ግን ኣነ ተዘይገበርክዎ ልብል ዝፀንሓ ኣተሓሳስባ ከዓ የትማ ይብፅሕና ከም ተጋሩ ካልእ ክገብሮ ተሎ መፍረሳይ ካልእ ክገብሮ ተሎ ሓጢኣት ንስኻ ክትገብሮ ተለኻ ፅድቅን ንስኻ ክትገብሮ ተለኻ ህዝባውነት ዝኾነሉ መንገዲ ክዕፆ ክኽእል እኒሄዎ ትግራይ ንኩሉ ትግራዋይ ማዕረያ ዝተወደበውን ለይተወደበውን ድሕሪኡ ከከም ሓሳብካ ህዝቢ ገዝአካ ስለዚ ኩልና አንተ ጀነራል ጆቤ ይብል ነይሩ ናይ ትግራይ ፖለቲካ እቲ ናይ ሸዋ ፖለቲካ ተሓሳስባ ምጥፋእ ምፅላም መሰረት ዝገበረ ፖለቲካ ካብኡ ተዘይወፂና ናይ ትግራይ ፖለቲካ ክንዕርያ ይንኽእል ጥራሕ ከይኮነስ ኣብ ዝኾነ ግዜ እውን ሓደ ሓይሊ መፅኡ ንንውሕ ዝበለ ግዜ ህዝብና መከራ ስቃይ ከኽፍሎ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ፖለቲካና ድሑር እዩ ናይ ድሑራት ፖለቲካ ናይ ሸዋ ፖለቲካ ተሓሳስባ ኢና ሕዝና መፅና ብና ትግራይ ፖለቲካ ክንተክን ንሓስብ ዘለና ስለዚ ካብዚና ክንወፅእ ለና ድብል ርእቶ ክውስኽ ደልየ እዚ ናይ ባዕለይ ሓሳብ እዩ ብዙሕ ግዜ እውን ልውሎ ማለት እዩ ካልእ ኣብያተ ምኽሪ ልምልከት ኣብያተ ምኽሪ ዝተጣየሻ ትክክል እዩ መኪኤለ ካብ ሕወሓት ልበሃዮ
بيت مخر مرصا خلت قدم 10 عامات 12 عامات كايت له يا وحوحات يسيرو توم عبالات بيت مخر عبالات حوحاتهم ويدقفت حوحاتهم من كليري دحر اجن حوحات حسابو شيطو مرጫ مسشنفه تبيت مخر جن ناي منغستي ناي حزب تصوعنته نلمرصك ناي حزبن ناي وردات خوين ناي كتمات خوين نت كتما حزبن نمنغستني تصوعنته نودب አይብልን አብያተ ምክር ተጣየሻ በትግራይ ሕገ መንግስት መር ብናይ ህወሓት ሕገ ደንብ ተጣየሸ ቤት ምክር የለን ስለዚህ ትውድብ ግን ዕላማው ፕሮግራሙ ፖሊሳቱ በትቤት ምክር አብሉ መንግስትነት ስለልሕዝ በትቤት ምክር አብሉ ከፈጽም ይኽእል ማለት እዩ እዚ ሕጋው ደን ግዜን ወደን እሱ ንሕደጎ ህዝብ ትግራይ ለኾነ ከወሉ ፕላትፎርም አድል የለን وردا كتما بحقاونا تمسنا كنكاتا عن خلينا حدا بيت مهرن 5 عامات المرز اسقداج هنيتا تتفطيرو كلت عامات فرقاني لوسخو شو 7 عامات فرقاني نبر حدا بيت مهرن اذا حق منغست اب حق نغير غداي كن نحنا اب صنتتاو كناس مسل نبرنا حزب تግራይውን ሐሳቡ ልገልጸሉ መራሕቱ ልመርጸሉ ልወክለሉ አትሊስት ትክክለኛ ምርጫ ለካይድ አያካይድ እሱ ሐዲግና አልስ ግን ናከባቢው ጸገማት ጽቡቃት ጎንታት ለማያጠሉ ግን ፕላትፎርም አይደለ ስለዚህ እዚ ክጠናኸር ግዚያው መንግስቱን ከጠናኸሮ ክልነው እን ውድቡን ኣብ ክልዝ ቤት ምክር ምጥንኻር ናይ ዋዕላ አስተዋጽኦ ገበርነ ውድብና ሕዚ ብጭቡጥ ልካይድ ለኾነታት ግን ተን አብያተ ምክር ጨዊኻ ልካይ ልኹወል ለኽያለት ግን ጌጋዩ አይጠቅሚ ነተኸም ልገበር ለ ውድቡን አይጠቅሞን نتهزبون أي تكمن زينا كم حوحاتون كنقالو سللنا زينا كنقالو سنا جيجا مخانو عملنا تجيجا كرم اللون دفتر المنجدنا خنفتر لنا هذا يقول بيت مخرنا أي منجز تقولين بناودب محتم لشم بيت مخري نهزبو وكيل كون أي خل كون أيهم بفصل سلازي أبيات مهر دوري للألكاية كأسيم أبيات مهر نايد مرز أن تسوعنا نايد مرز أن هزبن ناي منجستن ما قلقلتو أي أكل إيان لبل نوسد بس إذا تتحزو تحيلتات للو جزء ميزان نتحز أنا ونك قربت لهم ميزان نتحز كقربتنا أنت institution خمسة تهال كابسل ساي ويان النجن ناي هزب تجري ناي مش أرشاد دفعنا أيه بس أجمع تفتر تكاليو تكالاوي نسألنا تحلي قصة القنوة إذن أقول تجراي إمنت إيو كابز وزعجين كاب institution وزعي حدا أكل politica وجنا حزكا نمنجست بزوزع بزوتو زجبر أي تجبر لبهال أكايراجين جاي كن قبولة يبنان إذن ناي تجراي سراوت ناي institution ديليتون يهوني كم ليه هوني يفلت إيه ناي ولك ما راح تجن ديليت تديليت ما بقى سوء تاي كلنا كنتن نخلينا نجزي نقدر فوت ديليت كم زيلنا عم تجراي نهزب تجراي وناي تكمن ناي تجراي بوليتيكا وناي تعين ناب الحشة سجقرون كنسجراي نخلي بس تتعزوا على سقطها مخبره متحواس إنه يو تنقول لعنكم متحواس إنه سلسة عينة ناس أكلات يومني بوليس إنه منيشان إنه سراويت إنه كم من قصة خد أنا آخر للوة تسيب الانستوشن كت أنا آخر إنه نايز بنس تا سلام كوميونيتي بوليسين كت أنا آخر تقوينه تنسيب الانستوشن لبهال منيشا بوليس بسرعة بحق من قصة بأواجو كت أنا آخر خنو سراويت خان هيوعلو رول من هو أتواب تهالو من قصة بالعزوزة يأتو تسأو عنده تون كلير كون خنو هم تتهال عايزر بارالل مس من قصة للشاخوت تقوينه وي أنا ناي مخته حيلي زجزاو منجستون بس بتمرس منجستي سلالي خونه عبتحتو أي ترنفي أي إزازي لبل تخوينو نابي خوسدنا ناب حما ونتات خوسدنا يخل مالتي تملكتاتون نسوم من الرأي للو سلازي أبز كلنا خنقالسو تناي سراويت انستوشننا ناي حزب تግራይ مخته مخان فليتنا تي انستوشن كلنا خندقفو خطناخر بحق بسرعه باوداد با صوري خوينو كمراح كنغورو نهنا كابز وصاي
لخود نجرجن حدا جاي إذا حزن رأي لنا خنسات يقول فتار من قص السواء أخيرا كي تخدمها سلاسة رعاة كلا زرقها أما حضرت إن فرارحها ما حتم كتمنت تفتن تغوينها إذا السيبل إنستوشن أي هوني السيبل بوليتيك أنا تبلاشيو عزيف ناب خالي ناب نقدر نعدل عصوص اللي يهون إذا كلنا تودمنا يهون لا يتودمنا كم تجارو كم زيجاتات بدن برئنا عبز خد الجف الجبو دقفنا خنك على سل الجبنا نجر خنك على نينا لول رأيته كل صخر لي أبتحتوا ونت أبيتات ترى حبريتها ونزيئه نتيجة ناس التحيلي كندي وحسنا غيرك حسبه حزب كم سقعات يدرئيه عفت أنا الخير هو زوا مصنعتكو كبابي مئة بوليسات بعمل السراوي توقع يوم معناتهم overtake نعم مقبار خونات إني overtake نعم مقبار سلازي إذا بدنا بمرد أكد لنا كالي جزاو منقصص بعلينا بيتك ورد اللي بالنجار عند أي مثلني أنا تبايتاون خم يوهني عند فاكت نحن أنا مصنعات مسخدنا أبسلست ورداتات ناجزاو منقص لقاتيهم مرداتاون أي نبي نبيرونا ونكيتاتي تراهلنا أنا أبل حوحاتي كم الجبر لليجن أو للو ناي منقص فتسمت البحالو إن حوار كوميتي يجزع البحال مالتي حبس ما يتناينا نفط زعينا مسجل يوم فرق معلتي مسجل يوم جزع نها جزاو منقص لقاتيهم جزاو منقص تقع جزاو منقص كبالت له جناز أركان يبقى مثل المسجد جيتاچون جناز أركان لأخويو ጉዳይ ፈጻሚ ህዝብ አርቃንማ መፍረስ ውድብ ሪፎርም እንዳይለ ካውንስል እንዳይለ እዚያስ አብሕድ ገዛ ተታሒዛ ኢንዶክትሬት ተገይራ ንምንታይ ጻድቃና መኸተ ጀግና ክባል ኣብ ሰላማዊ ናይ ፖለቲካ መርሕነት ኸዓ ናሲ አይባ ናግዛዕ ባተባይሉ መፍረስ ውድብ ድባሃለሉ ጌታቸው ባንዳል ባሃለሉ ታያምጾ ስለዚህ ጊዜው መንግስትስ ባዓሉ ይኮርደ ይኻለ ድብል ጌጋዩ እዚ ኮ ተደምዲም ኮይ አነ ይስሐብልና ይመድራ ጊዜው መንግስትና አባይታ ከይኸድሲ አንቂፍናዮ ቶም አበይት መራሕቲ ውድብ ቤት ጽሕፈት ሒዞም ነውሩ አንቂፍናዮ ኢሎም ዓርሰነ ቀፌታ ልገወር ተገምገሙሉ ስለዚህ ፋክት እዚ ሕዝቡን መልስና እንክሊል ንል ተኾይና ያው መንግስትነት حنا لي حزنا يا منجستنا لولا أنا تبلف تإنستوشن ريسبكت نقول رحزون نهزب تجراي إنستوشني سو تبلف سو إلهي هون بعد أم تفتر ودواي هون بدأ من عاصم هزب تجراي ورجعت تجراي تهانسي تمرحنتنا إنستوشن فعلنا نرأيه حز حرجة هون لله تمرحنتي كاف تمرحنتهم وحود أما يقارن لول سلطانة ثمانية إلى لول أنا لي جورخو أنا لي بارخو كله أي تبارخن يلول أمن حدش حسب قبل الشجر حيلي نتبع الأف وينحوحات نزغل المكراك وردا لقبر له سلازي فلالينا نرأى تبع الأف نوعنا نهز بتجرائيل بوليتيكا ودواتنا بسلام ومن قد قال سينان تبع الأفون كاب سلطان عليه تغينون كم يكون للو تبع الأف عليه كاب سلطان نام سلطان لهم سؤال هزبي كفرصة اللي كم تجناب ببلولو أبالاتو قداي نات بيلف مفراس لي مفراس ناي أبالاتو قداي الهون ناي وناتو قداي يخون ناي ساوتو قداي يخوني ساوتن وناتن تبيلف ندراهو أفتحاوي ديمقراطية ومرز أبخنتلو ككم ناي بوليسنا ككم حسابنا شيطنا حزب لاود مستقبلنا حزب تجراي سرع منجس تكل مقبار مالجي سلازي بس منجدز تتردد أنا يو يقول هش مثلا نبر مسجي حنت للألكاية مس وعلى بريتوريا مفصام جزاو منجستي مستل أخوة تحيزو ديمقراطيزيشن سي تلو لأختو أي خوني حدا لأختو يو لأختو تزاي خوني خد ديمقراطيزيشن أو ديمقراطيزيشن مصر حسي تاي حاتياتو كافتن حمش لأخوات البهلا وحدا نقص على مرزاس متشو بايتا مفتار مالك من متشاو يدون تاي مال الدايزي تفلال سبيل محبرات بوليتيكا ودبات يجب أن نقول أكلات كم زمدره هندا زجاجة أو قداي تجراي
ሓሳቦም ክስማዑ ክድመጹ ሚድያ ነፃ ክኾን ንኹሉ ዕድል ክህብ ምግባር ኮይ ዲሞክራታይዜሽን ኮ ዝኮይ ካልእ ኣይኾነ ካልእ ግዝ ኣካል ዝኾነ መጽኡ ኢንስቶል ዝግበር ግዛ ኣይኾነ ንሓሳብ ክትዕ ምግባር ማለት ንሓሳብ ክትዕ ክልመድ ኣማራጽ ሓሳብ ህብረተሰብ ኣማራጽ ሓሳብ ክሰምዕ ካብቲ ኣማራጽ ሓሳብ ዝጠቅሞ ለይጠቅሞ ይፈላለዩ ክሕዝ እዚ እዩ እንኳ ደኣስ እዚ ተጀሚሩ ዘሎ ኸይድስ ኣብዚ ጥራሕ እንዳተሓፀረ ንታሕቲ ክወርድ ክኽእልነው ናይ ህዝቢ ናብቲ ሰፊሕ ህዝቢ ታሕቲ ናብቲ ገባር ናብቲ መንእሰይ ናብቲ ደቂ ኣንስትዮ ናብቶም ኣብ ታሕቲ ዘለዉ ሲቪል ሶሳይቲ ክወርድ ክኽእል ነይዎ ክሰፍሕ ክኽእል ነይዎ ህዝቢ ትግራይ ክሰምዕ ክኽእል ነይዎ ኣማራፂ ሓሳብ እሱ እውን ክስማዕ ክኽእል ነይዎ ተዘይኾነ ብሓንቲ ትቦ ድፈስስ ነገር ስማዕ ክንብሎ ይኣኽሎ ህዝቢ ትግራይ እዩ ይኣኽሎ እቲ ሜዳ ይስፋሕ በዚና እቲ ዲሞክራታይዜሽንስ ቅድሚ ሪኮንስትራክሽን ቅድሚ ዛዕስ ኣየደልን ልብል ተሓሳስባ ኣነ ትክክል ኣይመስለኒ ማለት ዲሞክራቲ ኤክሰርሳይስስ ክንለምድ ነና ማንም የልዕሉ ማንም እንኳን መንግስቲ ወንስ ካልእ ሲቪል ሶሳይቲ እውን ኢኒሼት ክገብሩ ከራምዱ ይኽእሉ እዮም ልብል ርድኢት እኔኒ ስለዚ መንግስቲ የለን ሳኩ ካብ መጀመርያ እውን ግዚያዊ መንግስቲ ናብ ከተማ ናብ ወረዳ ናብ ጣብያ ናብ ዞባ ክኸድ ተቆሊፉ ብነባር መሓውር ተቆሊፉ ተተሓዘልኮ መንግስቲ የለን ኢልካ ንምእዋጅ ፍሉጥ እዩ ፍሉጥ እዩ ስለዚ ሳያ ስለዚ መንግስቲ የለይ ብመን ምክንያት ብኩልና ምክንያት ክኾን ክእል ግን ድርሻና ግን ተፈላለየ ክኾን ይኽእል ህዛ እታ ኦብጀክቲቭን ፀንሐት ንግዚያዊ መንግስቲ ቆሊፍካ ቆላሊፍካ መንግስቲ የለን ኢልካ ለሚስኡ ኢልካ እዚኣ ዲክሌር ንምግባር ይፅንሕ ሕዝቡን እዚኣ ዲክሌር ትግበር ለላ ስለዚ ተፎታ የተፀልዐ ሕዝለ እስካዕ ትስሩዕ መረፃ ልካየድ ብዝምሕዳር ዝምቕፃልና ስለደ ይተርፍ መን ይምርሓየ መን ብለየገድስ ህዝቢ ትግራይ እታ ድንኣሰት ነገር እዛ መንግስትነት ትብል ኤሌመንት ካብ ኢዱ ክትወፅእ የብላ የድልዮ እዩ ሕዝቡን ኩልና ከም ተተባሃለ ሪቫይዝ ይገበር ኣየ እሱ ናይ ካልእ ዲስኮርስ ክኾን ይኽእሉ ፀገም የብለይ ኣነ ዋት ኤቨር ግን ናይ ኩልና ንሳተፈሉ ኩልና ንኣምነሉ እቲ ግዚያዊ መንግስቲ ዝበሃል እስካዕ ስሩዕ መረፃ ንሰጋገር ክህሉ ኣማራፂ ደይብሉ ናይ ኣማራፂ ጉዳይ እዩ ልብል ነገር ምውሳድ ይካሸና ይቕኒየለይ يغني مقربتي تابور تقو فرقة ماي نيوا فرقة يبلان فرقي ماي زملت برشقو ترى انت وينك ماي زملت فرقة تسفى لك اوبتيميستيك هتبال بوزيتيف او انت وزخونه تحساسوا لك هتبال اتا برشقو فرق ماي تا ماي دخون كاترس تا هاف امتي تا بلعلي هذا لا ماي زي بلا ترى انت وين كها نيجاتيف التحساسوا وي بيسيميستيك هتبال هذي انت عايز بهذا ولا خاص ما درخ انا مهارك ولا معنتي تا برشقو هاف فول نرئ اتا هاف امتي من ما يتقمنان اياتا حنتي كنوس داز دلي تمرتي قتيله حدا توم غارنر زبحال غازيتኛ نيرو ناي غارديان زبحال غازيتا كورسبوندنت يو مصحف صحيفه له على اتيوب كتريتو لهم انترنت ذا ابي بروجكت تقول مصحف صحيفه له ناي ጠቅላይ ሚኒስትር አብይ ፕሮጀክት እንታይ እዩ ይጽሕፍ ረይዋ ሶለታ ፕሮጀክት ኮስዳሞን ትግራይ ታናይ ትግራይ ፕሮጀክት ታያ ታናይ ትግራይ ፕሮጀክት ብሔራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ምኽባርያ ዘትግራይ ፕሮጀክት ካብሎሚ ጀሚራ ፕሮጀክት ትግራይ
ብሔራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ምኽባር እዩ ክትዕመኒ ምእንታን ኣነ ሓንቲ ዲፊኒሽን ኣቕሪበያ ነይረ ጂኤስኤስ ናይ ብሔራዊ ረብሓ ኣለትኒ ብእንግሊዘኛ ሓደ ኣሜሪካዊ እዩ ኣብ 1948 ዘቐመጣ ብሔራዊ ረብሓ ማለት ሲ ናይ ህልውና ሕቶ እዩ እዩ ዝብል እንግሊዘኛ የትርጉሞ ዘሎ ናብ ትግርኛ ብሔራዊ ረብሓ ማለት ናይ ህልውና ሕቶ እዩ ኣዩ ናይ ህልውና ኣካላዊ ህልውና ፊዚካል አይደንቲቲ ይብሎ ፖለቲካዊ ህልውና ባህላዊ ህልውና ኢሉ ዘቕምጠን ሰለስተ አይደንቲቲ ኣካላዊ ህልውና ዝብሎ ዘሎ መረበት እዩ መረበት ዓደቦ ዓድኖ እዩ መረበት ዘይብሉ ህዝቢ ደኾን ይኽእል መረበቱ ተመንጠለ ህዝቢ ደኾን ኮይኑ ክቕፅል ይኽእል ኣይኽእልን ስለዚ ንስውአላ ዓላማ the cause to die for መረበትና ናብ ድርድር ክኣቶ ይብሉን ቁፅሪ 2 ፖለቲካል አይደንቲቲ ትብል እያ 17 ዓመት ተጠሊዑ መንእሰይ ትግራይ ህዝቢ ትግራይ ተቃለሰሉ ንመሰል ዓሰ ውሳኔ እዩ ናይ ዕላማ ሕቶ እዩ ፖለቲካል አይደንቲቲ ማለት ሉዓላዊ ስልጣን ማለት እዩ ስልጣን ናይ መን እዩ ትበሃልስ ናይ ውድባት ኣይኮነን ናይ ህዝቢ እዩ በዓል ዋና ናይ ስልጣን ናይ ህዝቢ እዩ ፖለቲካል አይደንቲቲ ይበሃል እዚ ትስውአሉ ዕላማ እዩ ተሰዊእና ኣለዉ ኢና ኣብቲ ቀዳማይ ወያነ እውን ተሰውኡኑ እዮም ኣብቲ ካልኣይ ወያነ ተሰውኡን እዮም ኣብዚ ናይ ሕዚ መኸተ እውን ተሰውኡን እዚ እዮም ንፖለቲካዊ መንነት ትግራይ እዮም ተሰዊኦም ሰማዕታትና ትስውእሉ ዕላማ መበል ሳሳይት እቲ ጀነራል እውን ዝገልጾ ነበረ ኮር ቫልዩስ ኣስኳል እምነታት ሃይማኖታትና ሓደ ሃይማኖት ኣይኮነን ዘለና ሙስሊምና ሃይማኖትና እዩ ክርስትና ሃይማኖትና እዩ ካልኦት እምነታት እውን ኣለውና ምስኡ ዝኸዱ ባህላዊ እምነታት ቋንቋና ባህልና ታሪክና ኮር ቫልዩስ ኣስኳል ክብርታትና ትስውአሉ ዕላማ እዩ ድሕሪ እዚ ሓደ ፖለቲካዊ ፓርቲ መፅኡ ኣነ ናይ ሊበራል ፓርቲ ናይ ኣሜሪካ እየ ዝኽተል ይብል ሓደ ከዓ ኖ እኳ ተናትኩም ኣይቕበልን ወያናይ ዴሞክራት እየ ዝኽተል ይብል እዚ ናይ ፖሊስ ኣፈላላ እዩ ኣብ ምንታይ ግን ሓባር ክኾነሎም ኣብ ዴሞክራሲ ይሓብሩ ዴሞክራሲ ሃሉ ኣይሃሉ ንስውአሉ ሊበራል ዴሞክራሲ ድሕሸና ወያናይ ዴሞክራሲ ኣብ ዝብል ግን ክንፈላለን ክንካታዕን ካብኡ ዳኛና ከዓ ህዝቢ ክኸውንን ክንቅበል ኣለና እንታይ እዚ ዓመፅ ወዲ ዓመፅ ዝበሃል ትኽክል ኣይኮንካን ከምኡ ዝበልካ ብዓመፅ ሕወሓት ተጥፋእ ኣይትኽእልን ተደለኻ እውን ኣይትኽእልን ተደለኻስ ንሕወሓት ብዓመፅ ክተጥፍእ ኣይትኽእልን ምክንያቱ ከምታ ዶክተር ሙለታ ዝበላ ኦርጋኒክ ዝኾነ ዝምድና እዩ ዘለዋ ሕወሓት ምስ ህዝቢ ትግራይ ኦርጋኒክ ኣበይ ኣብ ታሕቲ 500 600 700 ዝበሃል ኣባልማ እቲ ህዝቢ ባዕሉ እዩ ጥዑ እዩ ከዓ ሄልዚ እዩ ተሓሚሙ እዩ ዝበሃል ዘሎ ተመራርሓ እዩ እዚ ድማ ባዕሉ ዘቐመጦ እዩ ኣመራርሓ ኣይሓመመን ክንብሎ እንተኮይንና ራእዩ የርእየና ፖሊሲ የርእየና استراتيجي يرينا حدش برنامج نزحز إنه مدرخ زمتن بوليسي حزب يبصع أمبارح واحد راح يكون أمبارح حونات كما غيرمصع أمبارح بايتنا كما غيرمصع عرنا كما غيرمصع تزيل ما نم يقبلكم ما نم يقبلنا أنا واحد قول الزارو زارو نعخموني تعمكمي سلازي إتهزنا لعلو خلو قميتنا ፖለቲካዊ ማንነቱ መረበቱ ኣስኳል ክብርታቱ ዘይንሕልወሉ ነዚኣ ከዓ ክንስዋዕ ድልዋ ተዘይኮይና ኣይንሓብር تا ريد لاين زي تا قيح مسمر تبهال زي علامات تبهال زي
ስለዚህ ኣነ ተማሂርነ የሎማዓንቲ ንምንታይ ካብ ባይታ ካብታ ባይታ እሞኸዓ ምሁር ሞን መንእሰይ ኣነ ይወልዶን ደሓን ግን መንእሰይ ብጣዕሚ ምሁር ጽቡቕ ካብ ባይታ ወልጉ ኢሎ ውፅኡ እዚአን ሪአ ይብለና ኣሎ ኣነ ኣምኖ በሎ ክመሃር ድሉ እየ ኩልና ከዓ ክንመሃር ድሉዋት ንኹን ላይፍ ታይም ለርነርስ ንኹን ህይወትና ሙሉእ እንመሃር ንኹን ከምኡ ዝበሉ መራሕቲ ዘይፍሪና ክንጠፍእ ኢና ናይ ምሁሮ ትርጉም እዚኣ እያ ባዕልኻ ኢኻ ትመሃር ኣብ ዩኒቨርሲቲ ኸይድካ ፒኤችዲ መሓዝ ኣይኮነን ምሁሮ ባዕልኻ ካብቲ ባይታ ትመሃር ስለዚ እዚያት ሒዝና ብሓድሽ መንፈስ እታ ብርጭቆስ ፍርቃ መሊኣ ፖዚቲቭ ዝኾነ መንገዲ የስ ክንሓብር ንኽእል ኢና ከምታ ጀነራል እውን ዝበላ ክልተ ሰለስተ ፓርቲታት እንደው ፊዝ ጌርኩም ጥንክር እንደው ፊዝ ጌርኩም ሲ ጥንክር በሉ ድሓር ኦፖዚሽን ፓርቲስ ክትኮኑ ሩሊንግ ፓርቲስ ክትኮኑ ናብ ህዝቢ ትቐርቡ እሞ እቲ ህዝቢ ዝበዝሐ ድምፂ ተረኺብኩም እቶም ክሳብ ሕዚ ገዚኦምና ትብልዎም ዘለኹም ፓርቲ ሕወሓት ከም ናተይ ውድብ ኦፖዚሽን ኮይና ክንቅፅል ድልዋት ኮይና እስቲ ህዝቢ ይቀበልኩም ጥራሕ እዚኣ ክትረኽቡ ተደሊኹም ጥቁ ዝኾነ ህዝብና ካብ ብተን መንነቱ ዘኽብር ራእይ ፖሊሲ ስትራቴጂ ፕሮግራም ክህልወኩም ኣለኹ እዚኣ ተዘይብልኩም ህዝቢ ትግራይ ኢዝ ማቹር ሶሻል ካፒታል ትበሃል ቃል ክህበኩም እየ ሶሻል ካፒታል ማሕበራዊ ካፒታል እዩ ማሕበራዊ ካፒታል ማለት ድማ እቲ ብሱል እቲ ብስለት ናይ ህዝቢ ትግራይ እቲ ልቢ ናይ ህዝቢ ትግራይ መራሒ ምስኣነስ ባዕሉ ተወዲኡ ሲ ባዕሉ ተወዲኡ እሺ ዘነበ እንታይ ደሊኻ ስሳ ዝኾኑ ተጋደልቲ እዮም ጥራሕ ተሪፎምኒ እሞ እንታይ ደሊኻ መንእሰይ ሃውኒ እንጋ ቀለብካ እውን ክንበካ ኢና 200 300 10,000 ዘነበ ጀነራል እየ ዝብለኩም ዘሎ ኣብዛ በኸተት ተግበር ስራሕ እየ ዝነግረኩም ዘሎ 10,000 ዓሊሙ وعمندي مريح وزي زياتهم من يوم مريحهم شو أين خورا من اليوم زي أين خورا أين فرحان أين سؤالون نسلطان شرف سلطان ناي 4 كيلس نحن خنوادع وردت سلازي بزي أنا تقال لنا بهرا وراوحنا إياتها بروجكت ناي تقرأي